سلام فنوير تيفي بمكتال تركبو كبراتن كبران كم يتمسيو لهم حمس إسراسات الري مشت سلالو زيناتات وشت نوزع إنه زينا زغرب لكم ولو متخلين كتكاتلونا بخبري إن عدم كدما بأرست زينا كفلم. بريزنت إيساس من أبو ومبر كوميشن حرة أفريقيا موسى فكي محمد تقبيله عزرابيبو. منستر زينا عمتاوي قام سرح إسراء 4 بمكيال أضبط المدبات إسراء 5 زاتيو. محبر مويوان هزباوي تقلنا إيرترا كالاي قبايو أكانيعو. أب أمريكا بزقاتنا هذا قام الجو نفرتي لعد سوسان سبات ميتام. جبسن كينيان أبصرالي تسلاتات استحقا جزا زخيرا عسر تخلت سمومات كتيمن. منجسي جرمن كتابة هجرو بحدنا تبحاده ميتاوي تكعبي كان بزخل أقدمون لذهابات البيع أو دلو. نبذر زراتو كنسكر بريزنت إيساس أبو ومبر كوميشن حرة أفريقيا موسى فكي محمد تقبيله أزراريبو كتنيا نصر الدين عبد الرحمن ملك أتصاب زدالو تحسو جرى مسكال جلسكير قربي بريزيدنت إيساس أفورقي لومي أفسعتات قدم غثري أبو ومبر كوميشن حرة أفريقيا موسى فكي محمد أب مقبلة أقاش دندن أزراريبو أبتنا أستذكرت تسعد زغط الركب أبو ومبر كوميشن حرة أفريقيا موسى فكي أفريقيا ببقزيو مزلوا مسطان من رقان ستحزي حيال بدهوتات وشتاو دخاماتن قدامامو تأتاواتن تدميرو زاقيت كم تزدلك تسقون كم زيك قالت بمحبار هقرات أفريقيا مالاوي إجامن بسرع زي مخفالنون اتحبرت أبقزع عقمكم مركز كم زيسقمو أبريهو وشتاون حداون قريشتات قلولاوات قبرش برا كمون أب زباون أهقراون مدرخات نا أفريقان قدياتان اتزدل أتوكرو زي مهاب كاب كندي عنك افت مدايات كم زخونة استقصى مسافاكي بريزيدنت إيساس أب أهقراون كفل علماون قديات نزلوا هابتام تمكرون أفلطون أب قمت بمتاو ترى أبركتون تساتفون إيرتران مريحنتان أب مقطام نايت بدهوتات أزيو حقاز كم زخونة قليسو بريزيدنت إيساس بوغانو سقامات أفريقيا بأفريقيا وين تركفتح كم زلوا زتفعل على مخنيات أمسامسكا أفريقيان أتونونو سسام إيتاويت بحرياوت سقطات عالم نمو زماز زقبر هنفنفن قدامامت تاون نسقاماتا مليسو زحلالق سلازقونه كم أهقر كابزك تحيب كم زقبا أغنزيبو بزي سلامن من رقاء زرقاقص المعاتن بالسقنان كم زي اللي استغسى بريزيدنت إيساس هقرات أفريقيا زيقنات إسرتو مسرح نسأتا هقر بمختال بدرجة هقرن كبابن أب حبراوي شركنا تسأميدان شقراتن بوشتاوا عقمن ترايك فتحا كم زقبا أسمير اللو حبرات أفريقيا نسقامات أهقر كفتح ندحر كوينو مواقراوي مخلاس كم زدليو أب تحتتي حبرات زينتف كوميشن سلام دحنا تندما بوشتاوي عقمي أفريقيا تراي تمازينو سروحوك السلاسل كم زقبا حبيرو أبو ومبر كوميشن حبرة أفريقيا موسى فكي محمد نيرنا بزهاب حبريتا مس بريزيدنت إيساس كابز كايرو وصيتا وركب بزعبا أفتات حشقراتن بدوهاتاتن أفريقيا تقامن هناسن ودعوا حسباتن كمزر خبا قليسو أبتركب منيستر قدات وصي أتو عثمان صالح ترخيب نيرو حبرة أفريقيا أبزمت صور حلكاتيت أبزك أنعو مبل 38 سرع أخيبا مرحتي حدش أبو ومبر كوميشن حبرات كمرسيو موسى فكي محمد كابور حمد قابيت كل تشحن 17 نغلت إبرة أبو ومبر كوميشن حبرة أفريقيا خوينو كقلقل صنيح الله نابه كال زينا مسن سجر منستر زينا كم مقاصلتان مزازم نايتي بدرجه كلنا نغلوتات كلفتاتن ጨናፍርን استخايده عميق جمجمات لومي 30 ጥሪ ዓመታዊ ገምጋም ስራሕ 14 በመንጽር ተወጢኖም ዝነበሩ ዓበይቲ መደባት በመክያድ ኣብ ውጥ ስራሕ 15 ዘትዩ ተጽናስ ነጋሽ መልክዕ ጻብጻ ዘዳለዎ ተሕስተሎ ሚካኤል ሓድጉ ከርቦይ
ኣብቲ ኣብ ኣዳራሽ ሃገር ሚድያ ዝተኻየደ ኣኼባ ሚኒስትር ዜና ኣቶ የማነ ገብረ መስቀል ኣብ ዘቕርቦ ዓሚቑን ዝርዝራውን ጸብጻብ እቲ ሚኒስትሪ ኣብ 2024 ንዜናውን ቴክኒካዊ ንጥፈታት ዝምልከቱ 28 ዓበይቲ መረባት ሓንጺጹ ንትግባሮኦም ጻዕርታትን ገዚፍ ወፍርን ከም ዝገብረ ብምሕባር ብዙሓት ካብቶም መረባት ከም እተተግበሩ ገሊጾም ሓደ ካብቶም ቀንዲ መረባት ዜናዊ ሸፈነ ብዓይነትን ዝርግሕን ምዕባይ ምንባሩ ዝሓበረ ሚኒስትር የማነ ነዚ ንምዕዋት ኣብ ንጥፈታት ኩለን ማዕከናት ዜናና ማለት ሬድዮ፣ ጋዜጣ፣ ቴሌቪዥን፣ ኣገልግሎት ዜናን ማሕበራዊ መራኸቢታትን ወቕታዊ ናይ ፕሮግራማት ኦዲትን ዳግመ ክልሳን ብምክያድ ኣድላይ ምትዕራያት ከም ተገብረ ዝዕማማት ዝኻ ንትሕዝቶ መደባት ብዓይነት ከባቢልካ ንተኸታተልቲ ሓቀኛ ኣገዳስን እዋናውን ሓበሬታ ኣብ ምሃብ ኣገዳሲ ረቓሒ ምዃኑ ስሚሩሉ ማዕረ እዚ ኣብ ምህንድስናውን ቴክኒካውን መድያት ዝተሰላሰሉ ዓበይቲ መደባት ፈነወን ዝርግሕን መደባት ብንጹርነትን ስፍሓትን ከም ዝበጽሕ ንምግባር ዓብይ ግደ ከም ዝነበሮም ብምጥቃስ በዚ መሰረት መሬታዊ መደበራትን ፈነወ ሳተላይትን ዘመናውን ዲጂታላውን መሳርሒታት ዕጢቕካ መደባት ሬድዮን ቴሌቪዥንን ብዘይ ምቁራጽ ኣብ መላእ ዓለም ክባጻሕ ከም እትኻለ ሚኒስትር የማነ ሓቢሮም ኣብ ቴክኖሎጂ ሓበሬታ ብዝተገብረ ገዚፍ ስራሕን ወፍርን ድማ ሚኒስትር ዜና ኣብ መስመር መራኸቢታት ዞባታት ምስ ማእከላይ ቦታ ዲጂታላዊ ምዕቃብን ምስናድን ሓበሬታ ስርዓት መርበብ ኮምፒውተራትን ቀጥታዊ ምትሕላፍ ሓበሬታ ብደረጃ ሚኒስትሪ ኣብ ኣካል ስነዳ ዘለዉ ጋዜጣታት ኣሳእልን ቪድዮታትን ብዲጂታላዊ ኣገባብ ኣብ ምዕቃብን ንጥፈታት ማሕበራዊ መራኸቢታት ኣብ ምሕያልን ገስጋስ ከም ተመዝገበ ገሊጾም ምስ ናይ ዝግን ብፍላይ መደባት ቴሌቪዥን ብዝለዓለ ደረጃ ንጹርነት ስእልን ዕንቆት ሕብርን ንምፍናውን ናብ ዲጂታላዊ ሳገም ንምስጋርን ዝነበረ ውጥን ብምልኣት ስለዘይተተግበረ ኣብዚ መዳይ ዝግና ብድሆ ከም ዘሎ ኣፍሊጦም ንጥፈታት ሚኒስትሪ ዜና ኣብ ማሕበራዊ መራኸቢታት ብፍላይ ከዓ ኣብ ዩቲዩብ፣ ትዊተር ማለት ኤክስ፣ ፌስቡክን ሩኡይ ዕቤትን ጽልዋን የምጽእ ከም ዘሎ ዝጠቐሰ ሚኒስትር የማነ እዞም መድረኻት ማሕበራዊ መራኸቢታት ተበጻሕነት ጋዜጣታትና መደባት ሬድዮናን ቴሌቪዥንናን ብፍላይ ኣብ ወጻኢ ዝነብሩ ዜጋታትናን ወጻእተኛታትን ኣብ ምስፋሕ ዓቢ ተራ ከም ዘለዎም ሓቢሮም መርገጺ መንግስቲ ኤርትራ ደድሕሪ ዘዝመጹ ናይ ሓሶትን ጸለምን ዘመተታት ኣብ ሓሸዌ ካብ ምእታዊ ምሕያብ እኳ እንተኾነ አንጻር ኤርትራ ዝዝርጋሕ ዘንቀደ ጉጉይ ሓበሬታታትን ዜናዊ ዘመተታትን ከከም ኣድላይነቱ በቲ ኣድማዕ ዝኾነ ማዕከን ዜና መልሲ ኣብ ምሃብ ሚኒስትሪ ዜና እጃሙ የበርክት ከም ዘሎ ንዝውጦኑ መደባትን ዕማማትን ብብቕዓት ንምስልሳል ድማ ኣብ 2024 ን88 ኣባላት ኣብ ውሽጢ ሃገርን ወፃእን ከም ዘሰልጠነ ኣብሪሆም ዜናዊ ሸፈነ በባህሪው ምስ ዝተፈላለዩ ሚኒስትሪታትን ኣካላትን ዘራኸብ ስራሕ ስለ ዝኾነ ተራ መሻርክቲ ኣካላት ኣብ ምዕዋት መደባት ሚኒስትሪ ዜና ዓብይ ግደ ከም ዝነበሮን ዘለዎን እውን ገሊጾም ብድሕርቲ ዝተገብረ ሰፊሕን ዝርዝራውን ገምጋም ኣብቲ ብደረጃ ክፍልታትን ጨናፍርን ዝቐረበ ውጥን ስራሕ 2025 ዘተተኻይዱን ካብ ኣባላት ሃነስቲ ርእቶታትን ሓሳባትን ቀሪቦምን ምርጋጽ ብቕዓት ትሕዝቶ ማዕከናት ዜናና ዝርግሐ ፈነወ ኤፍኤም ሬድዮ ምስፋሕ ጂኦግራፊያዊ ዝርግሐ ጋዜጣ ምዕባይ ምስጋር ፈነወ ኣገልግሎት ቴሌቪዥን ኤርትራ ካብ ኤስዲ ናብ ኤችዲ ፎርማት ምሕዳስ ስቱድዮታት ሬድዮን ቴሌቪዥንን ምርጋጽ ውሕስነትን ምዕባይ ዲጂታላዊ ስነዳን ገለ ካብቶም ዓበይቲ መረባት 2025 ምዃኖም ሚኒስትር የማነ ኣነጺሮም ኣብ መወዳእታ ዜናዊ ስራሓት ብተዛማዲ ከቢድ ሰዓታት ስራሕካ ነዊሑ ዝበለ ሚኒስትር የማነ ገብረ መስቀል ቀዳመ ሰንበት በዓላት ምሸት ለይትን ወጋሕታን ከይተረፈ ግቡእ ስርሖም ንዘሰላስሉ ዘለዉ ኣባላት ድሕሪ ምስጋን ኣብ መጻኢ ኣበርክቶኦም ክዕዝዙ ተላብዩ ማሕበር ሞያውያን ህዝባዊ ጥዕና ኤርትራ ሎሚ 30 ጥሪ ኣብ ኣስመራ ካልእ ጉባኤኡ ኣቃኒዑ ፕሬዚደንት ማሕበር ዶክተር ዘርአብሩኽ ተስፋ ማርያም ኣብ ዘስምዑ ቃል መሰረት ቅዋም ማሕበር ጉባኤ ኣብ ነፍሲ ወከፍ 2 ዓመት ክካየድ እኳ እንተነበሮ ለበዳዊ ሕማም ኮቪድ-19 ንምክልኻል ብዝተወስደ ስጉምቲ ክናዋሕ ግድን ከም ዝነበረ ገሊጹ ኣብታ ኣጋጣሚ ጽማቕ ጸብጻብ ንጥፈታትን ፋይናንስን ከምውን ትምህርታዊ ብቕዓት ኣባላት ክብኣብ ምባል ኣበርክቶ ዘለዎ መተግበሪታትን ቀጻልነት ስልጠናታትን ዝምልከት መግለጺ ተዋሂቡ ተጋባእቲ ድሕሪ ዘካየድ ወዘተ ኣባላት በቐጻሊ ዝመያየጥሉ ባይታ ክጣጣሕ ምርምራዊ መጽናዕትታት ክተባባዕ ቁጠባዊ ዓቕሚ ማሕበር ዘደንፈው ንጥፈታት ክድፋኣሎም ከምውን ምስ ስልጠናታት ተኣሳሲሩ ዝውሰድ ዘሎ ተበግሶታት ክሕይል ዝብልን ካልእን ለበዋታት ኣቕሪቦም ሓላፊ ሃገራዊ ማእከል ምክትታል ጎድናዊ ሳዕቤን መድሃኒት ዶክተር ሙሉጌታ ርእሶም ንኣማራጺት ሽማግለ ወኪሉ ንኣገባባት መስርሕ ምርጫ ዘብርህ መግለጺ ድሕሪ መሃብ ኣባላት ኣብ ማሕበር ምጥርናፍ ዘለዎ ረብሓን ዝስክሞም ሓላፍነትን ብዝግባእ ክግንዘቡ ኣዘኻኺሩ ኣብ መወዳእታ ተጋባእቲ ንዝቐጽል 2 ዓመት እተገልግል ፈጻሚ ሽማግለ መሪጾም
بريزنت محبر دكتور زرع بروخ تسفى مريم أغلوت الزينة إيرترا أبزهبو حبريتا حربات السبب على درجة أغلوت تعنا نخركب كاب كان دي علامة محبر كم زخانة بمتكاس عقمي محبر بزفكروس نفلت أطاوي وعلاتات كودب مزنوحون بزرحيلة كم زغتسلن أرديو أبي تحتيت إلال منستر تعنا أبو رحنا عزا تشن عسر شوعتن زغامة محبر موياوان هزباوي تعنا إيرترا 300 مزقوبات أبالات على هجدف جنفر جرمن أب كتما فرانكفورت كالاي جوايو كأن أنكلو ودويتات هجدف أب سود عرب دما عمتاوي جمجم نتفتاتهم أكيدهم ككبوتوز بس حنا حبرتا ملك عتسابتاب تواحد له أبراهام عند مريم كأربوي جنفر هزباو جنبارني ديمقراطية فتحن أب جرمن بعشرين حموشن تري أب كتما فرانكفورت كالاي جوايو أتانيعم أب زو وكلت عسرا جوجلة استرخ بلوجبائه أب ومبر نايت جنفر أطي يوهانس مبرهتو أبز حلفة 3 عامات بزوبا درجة زكاية زنبرة جوباء جوجلتات كاب قدم خلطة عامت جميرو بجرمن درجة كايت كم توسنة بمتقاس وكلتن هلو مدرخ بود عاونت بمنباب عطب جمجم كايدو تلابيوم فتسامو قدات إمباسي إيرترا أب جرمن أطو يوهانس ولد بوغونو يتو جوباء نتأبس مراب عوز تقانع أهجراو وعلى مصنعتات إيرترا سيعبو مكيادو فلينات كم زلو بمتقاس أب كتشين إسران حموشن أموداب زيغاتات بفلاي كامن إسي ولدو بزحية لك سراح أزغاخيروم حلافي هزباون كوماون قدات أتو كحسايت ولد دما بهاقراونت حدنتن بقعاتن زلله رقيق حيل هقدف أبز مدرخ زي بزبالت كل عم انتي أبالات بحافشا أكايت أكالات دما بفلاي وفوي سراح يصبيهم كم زلو أزغاخيروم ጉባኤኛታት በአካይዲት ሽማግለ ኣብ ዘቕረበቶ ጸብጻብ ፖለቲካውን ውድባውን ንጥፈታት ጉጅለታት ድሕሪ ዘካይድ ወዘተ ንኽልተ ዓመት እተገልግል ሓዳስ አካይዲት ኣካል ብምምራጽ ዝውጠን መደባትን ምዕዋት ዘለዎም ድልውነት ኣረጋጊጾም ኣብቲ ኣጋጣሚ ወከልቲ ሽማግለታት ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ከምኡውን ማሕበረኮም ናይ ምሕዝነት ቃል ኣስሚዖም بخالق وجن ودابتات هجدف أبريادن دمامن سعود عرب مالت جوجلتات من سيات هجدف محبركم من همادين بعسرات الري أبرياد عمتا وجمجام نتفتاتهم أكايدهم إذا كم زيلون كله بيت صحفة وانا قنصل إيترا أميلانو أتو تخلص سنبت إمام بمانزان أكايد ودابتات بزعبا أسرارحن ممرحتات قنصلا وأقول قلت مبرهي كم زهابة كابتبو تازبت حنا حبريتا أفليتوم سنيتر يون ساعبناتن زي تمهالف حمامات من مقوتصار اب من برخن قاعد حربتسب زتكوره ميلاتات مكلخال مسرات يسرحلو اب هوسبيتال تسنيك الى مكيتال زي متيت محالف حمامات اتو يوناستيكي بقندو اب حمام شكوريا لعل تصدم من حمام لبن اتو كرام كم سرحو بمتكاس ابتنو زبا اساس 3 حمامات كهلو كم زخيلو زقمت كون تخونه سروح حكمنا يغلغلوت زرخبو زلو غنا حدا شح طراي مخانم حبيرو زيت محالفتي حمامات ناي نابران بهرن لوطي بمصاء سروع اكلاوي مقسقاس بمزوتار سمطاطنه مغري بممغاب ولفتاتن الكلاوي مستن بموغاد كمون بحكيم ساززلكا مدهانيت ابغيزي بموساد نمقوتصارو كمزكال بمقلاص زيغاتات كزوتروم عيدو أتي وناس أسعبو أب كل عدمة 4 عامات زركبو زيغاتات كنتات عنو من مرققات عامتاوي كل تجزي مرمرا كجبرو كم زقبا بمزخخر كنتات يتمحالفتي حمامات أبتن أوزابا نمرققات مصنعتين مكياد مدب كم زلو أرديو أب مود أترما بيتمحالفتي حمامات تتطوعو الزيغاتات نازا قلقلوت مرمران مدهانيتن سلازوهاب تقلقلتين أتعدلات بقبو كتكاملو التحساسيبو كبراتن كبانة قتل الزغارب زينا صاين مكيتالكم داكما بخبر عدم أبي زينا وصاي كنسكر أبي أمريكا تمالي 27 طري أبي برراز نبران يمقو عزيا نفارتن هليكوبترن بمقجاون لالسوس ساسبات كم زموتو يقال حلو كلتي نفرتي أب كل أير واشنطن دي سي دحر مقجاون أبت كبابي أب زركب فلك كم زودغا سمزي أمريكا حبيرهم اتاني مقعزة نفارس سوساقياشون 4 ساعتين اتا هليكوبتر دما 3 أولاد سراويت أسافران منبارن تقليتو بسنكتي كستات أب كتما واشنطن زركب أهقراوي معرفو نفرتي رونالد ريغن كساب صباح تاسن حدن تقريا قلقلوت أقواليتو كمزلو تحبيرو ازي كم زيلون كلو اب ريبابليك دو السودان 21 سبات اسافر زنبرت نفارت ب 29 طري بمودقه اسرا كاب تسافرتا ميتم اتا نفارت نوشطاوي بررا كاب كتما جوبا اب تبقسلو زنبرت اوان زاقيت تنقب تنصره مخنات كم زودقات سمزي دو السودان حبيرم زبازحو كابتن قديات
ሰራሕተኛታት ዕደና ምዃኖም ዝተቐሰ መንግስቲ ደቡብ ሱዳን ጠንቅቲ ሓደጋ ንምፍላጥ መርመራ ክካየድ ኣዚዙሎ ኣብ ሪፐብሊክ ደቡብ ሱዳን ኣብ ወርሒ መስከረም 2018 ብዘጋጠመ ተመሳሳሊ ሓደጋ 19 ሰባት ከም ዝሞቱ ጸብጻባት ይጠቕሱ ግብፅን ኬንያን ኣብ ዝተፈላለዩ ጽላታት ክትሓጋገዛ ዘኽእለን 12 ስምምዓት ከቲመን እቲ ስምምዓት መራሕቲ ክልቲአን ሃገራት ብ29 ጥሪ ኣብ ከተማ ካይሮ ኣብ ዘካየድዎ ርክቢ ተበፂሑ ብምዕባል ቁጠባ ብሓፈሻ ንግዲ ወፍሪ ትምህርትን ቴክኖሎጂን ድማ ብፍላይ ካብቶም ስምምዓት ምዃኖም ተፈሊጡሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ክልቲኦም መራሕቲ ኣብ ጉዳይ ጸጥታ ማእከላይ ምብራቕ ብቐንዱኻ ኣብ ኩነታት ወሽመጥ ጋዛ ከም ተዘራረቡ ተገሊጹ መንግስቲ ጀርመን ቁጠባ ሃገሩ ኣብ 2025 ብ1.1 ሚእታዊት ክዓቢ ከም ዝኽእል ኣቐዲሙ ንዝሃቦ ትንበያ ኣጉዲልዎ ቁጠባ ሃገሩ ኣብዚ ዓመት እዚ ብ2.2 ሚእታዊ ጥራይ ክዓቢ ከም ዝኽእል እዩ እቲ መንግስቲ ብ29 ጥሪ ኣብ ዘውፅኦ መግለጺ ኣሜቱ ዘሎ እቲ ቁጠባዊ ትንበያ ኣብ ልዕሊ ህዝቢ ጀርመን ከቢድ ፀቕጢ ፈጢሩ ከም ዘለዮም ናይ ቀረባ ተዓዘብቲ ዝገልጹ ቁጠባ ጀርመን ኣብ 2024 እውን እቲ ዝድለ መጠን ዕቤት ከመዝግብ ከም ዘይከኣለ ዝተቐሱ ጸብጻባት እዚ ተደጋጋሚ ተርእዮታት ድሕሪ 2000 ዓመተ ምህረት እቲ ዝኸፍአ ምዃኑ የረድኡ ክኢላታት ኤውሮጳ ቁጠባ ጀርመን ናብ ደረጃ ዘሕታለ ክወርድ ከም ዝኽእል ክእምቱ ጸኒሖም እዮም ልዕሊ 3 ዓመታት ኣቕፂሩ ዘሎ ኩናት ዩክሬን ቀንዲ ጠንቂ ናይቲ ቁጠባዊ ምንቁልቋል ምዃኑ እዩ ዝጥቀስ ዘሎ ጀርመን ድሕሪ ኣሜሪካ ዝዓበየ ወታደራዊ ደገፍ ንዩክሬን ትገብር ዘላ ኣባል ኔቶ እያ ሃገራት ምዕራብ ምስ ኩናት ብዝተኣሳሰር ኣብ ልዕሊ ሩስያ ድሕሪ ዘደቀኦ እገዳታት ሩስያ ናይ መልሰ ግብሪ ስጉምቲ ከም ዝወሰደት ዝተቐሱ ጸብጻባት ጀርመን በቲ ስጉምቲ ሕልፍ ካልኦት ሃገራት ኤውሮጳ ከም እተሓስየት የረድኡ ማሊ ቡርኪና ፋሶ ኒጀርን ኣካብ ቁጠባዊ ውድብ ሃገራት ምዕራብ ኣፍሪቃ ማለት ኤኮዋስ ብወግዒ ከም ዝወፃ እቲ ውድብ ትማሊ 29 ጥሪ ኣፍሊጡ ሰለስተን ሃገራት ኣብ ወርሒ ጥሪ 2024 ኣባልነተን ካብቲ 15 ኣባላት ዝሓቁፍ ዞባዊ ውድብ ክስሕባ ከም ዝወሰና ዝዝከር እዩ እቲ ውድብ ኣብ ወርሒ ሕዳር ናይ ዝሓለፈ ዓመት ናብ ናይጀርያ ኣብ ዘካየዶ ዋዕላ እተን ሃገራት ንውሳነን ዳግማይ ክምርመራ ዘኽእለ ናይ 6 ወርሒ ግዜ ከም ዝሃበን ይፍለጥ ይኹን እምበር ኤኮዋስ ብፖሊሲታት ፈረንሳ ክጥምዘዝ ከም ዝጸንሐ ዝወቐሳተን ሃገራት ዝወሰደኦ ናይ ምውፃእ ስጉምቲ ከም ዘይቀይርኦ ብምግላጽ ነቲ ዝቐረበለን ሕቶ ነጺገንኦ ኤኮዋስ ኣብ ቡርኪና ፋሶ ኒጀርን ማሊን ድሕሪ ዝተኻየደ ዕልዋ ምስ ሃገራት ምዕራብ ብምውጋን ኣብ ልዕሊአን ቁጠባዊ እገዳ ከም ዝወሰነ ከም ሳዕቤኑ ዝምነን ምስቲ ዞባዊ ውድብ ከም ዝሻሕከረ ዝዝከር እዩ قداموي متأتتاو زقاوما زلوا بوركينا فاسو نيجرن مالين شبرا نمقراس أقدمن وتحضراوي كيدان كم زقوما زقلت أب سيميناوي شنخ هندي أب هيمونتاوي تنبل باستخاصة زقطقط بوحدو 3 سوات كم زموتو معكراتينا أكاليحن بتين احتمال 29 ጥሪ ሓደጋ ሆስያት ዝርከቦም ልዕሊ 9 ቆሲሎን በምህላዎም ቁጥሪ ሞታት ከዛይድ ከም ዝኽእል ግምታት ኣሎ ዝበዝሑ ካብቶም ግድያት ቆልዓ ሰበይቲ ምዃኖም ሰብ መዝ ህንዲ ሓቢሮም ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ህንዲ ኣብ ተመሳሳሊ ኣጋጣሚ ብዝተኸሰተ ሓደጋ ዝቐጥቅጥ ብውሕዱ 120 ሰባት ከም ዝሞቱ ዝዝከር እዩ ኣብ ህንዲ ኣብ ሃይማኖታዊ ጽንብላት በዘጋጥም ተደጋጋሚ ሓደጋታት ዝቐጥቅጥ ህይወት ብዙሓት ሰባት ከም ዝጠፍእ ጸብጻባት ይሕብሩ كبراتن كبان زنا قدم زابنا ارستاتو كدغملكم بريزنت إسياس من أبو ومبر كوميشن حبرة أفريقيا موسى فكي محمد تقابلوا أزراريبو منستر زينا عمتاوي كم صراح 2024 بمكيال أبو المدبات 2025 زتيو محبر موياوين هزباوي تعنا إيرترا كالاي قبايو أكانيعون أب أمريكا بزقات أما حرقا مبيج أو نفترتل على سوسا سبات ميتوب قبسن كينيان أبسفراليت إلاتاس تحقا قزا زخلان 10 سنوات كتيمن
መንግስቲ ጀርመን ቁጠባ ሃገሩ ብ1.1 ሚእታዊት ከዓቢ ከም ዝኽእል ኣቐዲሙ ዝሃቦ ትንበያ ኣብዲልዎ ንምክትታል ከመስክር መሰረት መደባት ኤርቲቪ ክሓልከኩም ወገነግን ረኽምሻት